بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ علی کل شیء قدیر۔ بسم اللہ الرحمن الرحیم
إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إن الله على كل شيء قدير.
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इन्नल्लाह अला कुल्लि शैइन क़दीर। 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 बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इन्नल्लाह अला कुल्लि शैइन क़दीर।